up. حكومت بارے میں چاہ کہلا حکومت اساں جی نیانی اساں جی عزت ہن جی بہن ماں صاف ہے ماں تان مدد کرنو تان ڈاڑل چاجے کرے تھا او ماں تان مدد کرنو تو چھا اساں جی مدد کر دے اساں پانی اک سرکار ہے اساں جی وڈو اساں جی زتا تو خبر سرکار مجھے متا کیڑی انعام رکھیا اللہ ہم کے کیڑی خبر جو انعام تو کی خبر نہ ہے تو مجھے متا سرکار کیڑی انعام رکھیا بدھا نے کہ اساں ڈاڑل چاجے کرے شو بکری کتے کے بھی کھائے ارے کتے کے نا کتو بکری کے بکا تو بارے میں نا اسا دھاڑیل چاجے کرے تھا انہیں کرے یو بدائی ارے تو چھو سو رہی دھاڑیل آئیوں اسی ایسی دھاڑیل آئیوں نے کہ بدا بس سرکار آئی ہے انہیں کہ تو سولو موت نہ ہے جانا انہیں کہ باقاہ دے ترپانو آئی انہوں سولو موت انہیں کہ نہ ہے جانا ارے سرکار پانچے دے دے کھڑو